السلام علیکم، کیا حال ہے دوستو؟ ٹھیک ہو؟ خیر خیریت ہے جناب؟ میرا نام ملک مشتاق حسین ہے، تساں یوٹیوب ویکھ رہے ہو ملک مشتاق ولاگ چینل۔ جناب، اساں اڄ دا ولاگ بݨیندے پئے ہیں جناب۔ ملک شہادت حسین پچھوں ٻیٹھے نے تے جناب، اڄ دا ساݙی ولاگ تقریباً 3 منٹاں دا ہوسی، زیادہ ولاگ نہیں بݨا رہے اساں، کیونکہ اساں یار اڄ آئی بارش اتھے تھل دے وچ تے موسم بڑا VIP، بڑی ٹھڈی ہوا گھلی ہوئی، پچھوں کھڳل ہن۔ اس توں پچھے جناب اساں تے بڑا VIP ماحول ہے جناب، ماشاءاللہ VIP ہے۔ آ ݙیکھ شدو ونڄا یار، شہادت ونڄا یار، یار ٻیٹھے اٹھی کرو۔ السلام علیکم، کیا حال ہے دوستو؟ ٹھیک ہے، طبیعت سے ٹھیک ہے؟ میں ہوں شہادت حسین، آپ دیکھ رہے ہیں ہمارا یوٹیوب چینل مشتاق حسین ولاگ۔ تے اڄ دی ویڈیو دے وچ اساں وکھیسوں کہ رات ساݙے کول آئی بارش۔ بڑا VIP ماحول ہے، واہ، بڑی ٹھڈی گھلی ہوئی ہے۔ ہوا تے بڑی ٹھڈی ہے کہ بڑی پیاری ہے۔ ٹھڈا موسم ہے بڑا۔ اڄ ٹھڈا موسم ہے ماہ رمضان دا، ماشاءاللہ۔ جمعہ وی آئے، جمعہ ہی پڑھیا سے، جمعہ پڑھ کے بعد وچ اساں آئے ہاں یار۔ تے اساں آ ڳئے ہاں جناب اتھے ٹبے شبے تے، ہوا کھادی سے، بڑی ہوا ٹھڈی پیاری گھلی ہوئی، پچھوں آواز ہی آواز آ رہی، کیونکہ اساں اڄ جا رہے ہیں جناب وچ اڳاں۔ لیکن ویندے ہیں، لیکن صورت حال اڄ کی ہے؟ اڄ پچھوں سے صورت حال ماشاءاللہ چنڳی پئی ہے، کیونکہ سبز درخت کھڳل کواں جی لڳی ہوئی جناب، بڑا VIP ماحول ہے۔ تہاݙے کول ماشاءاللہ VIP ماحول ہوسی جناب۔ میں جاندا پیا اسی وجہ نال۔ تے اڄ جناب چھولے ماشاءاللہ بالکل تاں پک ڳئے نے، ݙیکھ سڳدے ہو جناب، چھولے بالکل برال آ چکے ہیں۔ جیڑھے بھائی نہیں ویکھے ہوئے، او وی ویکھ سڳدے ہو جناب، اے چھولے بھائی پک چکے ہیں۔ تے اساں چھولیاں دے وچ ہی ویساں، چھولیاں مزید ہی پکے ہوئے تہانوں وکھیسوں۔ اے ککر پچھوں سبز ہریالی نظر آ رہی ہے، ماشاءاللہ بارش آئی، کیونکہ ہر شے ہݨ اڳے چھولے ٹائم نال وڈھیوݨے ہن جناب، تے ہݨ آڈے لیٹ ہو ویسن جناب، چھولیاں وڈھیوݨ دے نالوں۔ تے ماشاءاللہ ہݨ اڄ دے ولاگ دی کݨک دے وچ ہی اڄ کݨک تہانوں وکھائی ہے، حالے تائیں کݨک کھڑی کچی ہے، مزید پکی سٹا شٹا سٹا بالکل پکا ڳئی ہے۔ اے بیرانی کݨک ہے جناب، بیرانی کݨک، خدائی کݨک پاݨی توں علاوہ۔ پچھوں توں سارے نظر آندی پئی ہوسی، بالکل بیرانی ہے۔ وچ چھولے وی ہن، چھولے تاں حالے تائیں کجھ پک ڳئے تے کجھ ساوے کھڑوتے ہن جناب۔ ماشاءاللہ بڑا ماحول ہے۔ اڳاں ݙیکھݨ ونڄ کے وݙی کݨک ہے، ونڄاں نا تہانوں یار، وݙی وݙی کݨک وکھائیں جیڑھی چنڳا موسم دی صورت حال نال ہووے جناب۔ ویکھو جناب، کݨک بڑی VIP ہے تے بالکل رزلٹ اچھا نہیں آ رہیا کیمرے دا، کیونکہ اڄ ہوا جے پچھوں بہت تیز چلی ہوئی ہے تے آواز آندی پئی سی تہانوں، آواز دا شور جیہا ہوسی۔ تے کجھ کݨک حال تائیں باقی ڳئی ہے کنہاں کنہاں جائیں تے، تے کئی خالی حالیں پئی ہن۔ تے چھولے وی کجھ بھری ڳئے ہوسن جناب، اے برحال ہو چکے چھولے ساݙے کولوں۔ اساں تہانوں ݙکھا رہے ہیں کݨک وچ پکی ہوئی۔ اے جناب بالکل کݨک آلریڈی پک چکی ہے۔ تقریباً سوار والے اساں ہتھ لیندے پئے ہیں چھولیاں نوں۔ تے سارے دعا کرو، ساݙے مسلمان بھائیاں دی اے روزی ہر کہیں دی تھل وچ پکی کھڑوتی ہے۔ انشاءاللہ اڳلی ویڈیو دے وچ تہانوں وکھیندے رہساں چھولیاں دی ساری صورت حال، تھل دے موسمی حالات۔ ہریالی ہے، سبزہ ہی سبزہ ہے جناب۔ ماشاءاللہ پچھوں ہی سویر دے پئے اسے سبزہ ہے، ہریالی ہے جناب۔ اوکے، اللہ حافظ۔ جناب، حالے تائیں تقریباً ہک بندہ ساݙے پچھوں آندا پیا سی، اس نال دو چار ملاقاتاں کرنے ہیں تے پھر تہانوں وزٹ کرینے ہیں جناب۔